اے مردک ءِ نام راشد ایں۔ راشد پلیری واجہ علی بازار ءِ نندوکیں۔ راشد ءَ 7 سال بیت کہ بڈ ءَ ریشے در اتکا و اے ریش ءَ راشد باز تنگ و بیوار کتہ۔ راشد یک گریب و تنگ دستیں مردمے۔ راشد ءِ کرا چوشیں زرے مالے نیست کہ وتی علاج ءَ بکن۔ پمیشکا راشد ءَ گوں راج ءَ کمک ءِ دزبندی کتہ کہ راج راشد ءِ کمک ءَ بکنت و آ وتی علاج ءَ بکن۔ چونائی ءَ راشد ءِ بزگ ءِ پاد ہم پرشتہ بیتہ، 2 سال ءَ لنگ بیتگ و لوگ ءَ ایر بیتہ۔ پمیشکا راشد ءَ چوشیں کنشے ہم نیست کہ وتی علاج ءَ بکن۔ و راج ءَ دزبندی ایں کہ راشد ءِ کمک ءَ بکن تاکہ آ وتی علاج ءَ بکن۔ منی نام راشد، من پلیر نندوکاں۔ من پاد پرشتہ، من چندہ مندہ کتا، پاد بہتر بیتا نی۔ سرینا در اتکا چی، سرینا اڈی شر نے مورے تابیں۔ یعنی سرینا من لنگ کتا، من کپتے یعنی سرگی نے۔ من وپت نہ کناں، نشت نہ کناں۔ وتی بلوچ قوم ءَ دستبندی کناں، منا کمک بکناں۔ منی علاج بکناں، من بزگاں نشت پادت نہ کناں۔ راشد ءِ کمک کنگ ءِ واستہ شما اے جال ءَ داتگیں نمبر و اکاؤنٹ نمبراں رابطہ بکنے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔